السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سارے بھرا خیریت نال ہوسو؟ اڄ دا مزیدار ولاگ شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ اڄ اساں ونڄݨے ہاسے طارق چوک، کجھ سودے گھنݨے ہن۔ تساں ساݙے ویڈیو دے نال رہسو، انشاءاللہ تہاکوں ماحول ہی ݙکھیندے ہیں، پورا ویڈیو ݙکھیندے ہیں۔ ساݙے ویڈیو دے نال رہسو، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ دوستو، اساں اپݨے سفر دو روانہ تھی چکے ہیں۔ اے ساݙے اڳتے ہک لوڈ ٹرالی ویندا پئے، جیندے اتے پݨا لݙا پئے۔ اے اینکوں کراس ݙیندے ہیں۔ اے ساݙے ہر سائیڈ تے کماند تھیندا پئے۔ ٻہوں خوبصورت ماحول ہے۔ اے جوان ویندا پئے، جیڑھا بھیݙیں چرائی ویندا پئے۔ ساݙے اڳتے ٻیا ہک ٹریکٹر آ ڳئے۔ ایں ٹریکٹر کوں کراس ݙیندے ہیں، اے ٹریکٹر کوں کراس ݙیندے ہیں، اینکوں کراس ݙیندے ہیں۔ اساں چڑھ چکے ہیں روڈ تے، پکا روڈ کھڑے تھیا بݨیا پئے ساݙا، اوہی روڈ تے چڑھ چکے ہیں۔ ایں سائیڈ تے باغ تھیندا پئے۔ ماشاءاللہ، ٻہوں خوبصورت ماحول ہے۔ ایں پاسے مالٹے والا باغ ہے، پتہ نہیں کیڑھا ہے۔ ݙول پیا، ݙول پیا۔ من تھا حقیقت نال موٹر سائیکل ریڑھدا ہوں۔ اے من تھا۔ آؤ۔ پٹرول تو مکی ساتھ ہے، چوک دی ڈیوٹی۔ وقت یوٹیوب پر ترنت۔ ہاں، نا یوٹیوب پر نہ تسی۔ ادھر میں سارے جتے پکھڑ دوستے ہیں۔ یوٹیوب پر ترنت وقت آ۔ یوٹیوب پر میں ٹرل کے نہ لاؤں۔ ادھر میں چھما نشے تے اݨ ساتھ پہنچتا ہوں، ہیر کا۔ نہیں، ہمارا موٹر سائیکل کا پٹرول ختم ہو گیا راستے میں۔ اسکول گیا۔ مارکا ساݙے سائیکل موٹر دا پٹرول ہی ختم تھی ڳئے۔ کار کھڑا ون گندا تشتا ہے۔ کنجی ہنے نہیں میں کھیسا نواں بھی۔ کھیسا نواں؟ ہاں۔ پٹرول کتنا آتا تھا؟ ہاں وے۔ من کھارے نہیں پیتا ڈول ڈول۔ سنگت، ہݨ اساں واپسی تے آندے پئے ہیں۔ واپسی تے رڑھ رہے پئے نے، علاقہ چیک کرو۔ دوستو، اتھائیں کریندے ہیں اپݨے ویڈیو دا اینڈ۔ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔